چنگے بھلے اسی بندے ویکھے اکھی کو نہیں ہے نبی نے ودن ہی شوتے مردہ تو کوئی نہیں مڑ بندہ زندہ رہ سکتا دل کام کرنا چھڈ جاوے تے بندہ چھڈ گیا اینو ہن مردہ آ دین ہن اینو بندہ نہیں آ دین میت آ دین عجیب سوال اللہ والے نے کیتا ہے اللہ سائیں تیری اپنی شان ہے تے تیری اسی رضا تے راضی پر گل اے ہے دو اکھی دتی اے نہیں اس تو علاوہ بھی بندہ رہ سکتا ہے دو کما تو علاوہ بھی بندہ زندہ دو پیر تو علاوہ بھی بندہ زندہ دو ہتھ تو علاوہ بھی بندہ زندہ پر دل نہ ہوے تے بندہ مردہ اللہ دل بھی تو دے چھڈیا ایک پھیل ہو جاتا تو جھڑ ریل ہو جاتا سبحان اللہ لیکن اللہ کریم نے فرمایا نہیں میرا بندہ اے دو اکھ دیاں تینوں تیرے واسطے کان تینوں تیرے واسطے پیر تینوں تیرے واسطے ہاتھ تینوں تیرے واسطے دل میرے واسطے دل میرا مکان ہے میاں بھی ہے مکان میرا مکان بھی ہے چھچھ کہہ دے گل سمجھ ائی ہے کیسے سبحان اللہ اللہ ایک ہے یا دو ہے نا اے دل اللہ دا کوٹھا ہے